بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعرات دی ݙیہاڑ ہے، 26 تاریخ ہے جمادی الثانی دی، 18 تاریخ ہے دسمبر دی، 6 تاریخ ہے پوہ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کریندا سارے سڄݨ خیر صلا دے نال ہسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ کل ہی ویڈیو نہیں آئی، میں کہ اڄ ویڈیو نہ ڳئی تے سڄݨ پریشان تھیسن۔ میں گھر کائنی، کہیں ٻی جاہ دے اتے کہیں کم کار دے سلسلے دے وچ ہک چنڈ وچ ٻہہ کے تہاݙے واسطے ویڈیو بݨیندا پیاں۔ حاضری میری لیسو۔ اڄ میں ݙو ڳالھیں دا ذکر کریساں۔ ساݙے معاشرے دے وچ جتنی بے چینی ہے، جتنی سفاکیت ہے، جتنی انتہا پسندی ہے، اونکوں ݙیکھ کریں تے حیرت تھیندی ہے۔ ہݨ منڈی بہاؤالدین دا ہک علاقہ ہے ملک وال، اتھاں ہک شادی دی تقریب تھیندی پئی۔ اٹلی چوں کوئی بندہ ول آئے تے اوندی شادی تھیندی پئی ہئی۔ اوں شادی ہال دے وچ بندے مسلح تھی تے گھس ڳئن، انہیں اتھاں اندھا دھند فائرنگ کیتی ہے۔ اوندے نتیجے دے وچ بعض خبریں دے مطابق ترائے، بعض دے مطابق ݙو آدمی جیڑھے ہن او فائرنگ دے نال شہید تھی ڳئن۔ ٻہوں سارے بندے زخمی وی تھئن۔ بھلا ویڈیوز سوشل میڈیا تے آندیاں پئن کہ او بندہ فائرنگ کریندا ہویا تے بھڄ ڳئے۔ مطلب اے شادی دا ماحول ہا، بھگدڑ ہئی، سارا کجھ ہا۔ ہݨ ایں چیز کوں ݙتا ونڄے جواز، تے کوئی جواز کائنی ایں چیز دا۔ پولیس آئی اے، دیر نال آئی اے، انہیں کیویں کم کیتے، اے تے ہک علیحدہ بحث ہے۔ لیکن میں جیڑھی ڳالھ دے اتے ڳالھ کرݨ چاہنداں، او اے ہے کہ دشمنیاں ہوون تہاݙیاں کہیں دے نال، کوئی مسائل ہی ہوون، ہݨ مارݨ والے کنوں جواز ہوسی کہ میں کیوں ماریا۔ انہیں چیزیں کنوں ہٹ کے یار، دنیا داری دے وچ بندے اڳے پچھے ایجھے کم کیوں نہیں یاد آندے؟ میکوں انتہائی افسوس تھیندے کہ اساں کہیں پروگرام دے اتے، کہیں محفل دے وچ دشمنیاں یاد کر تے انہاں کوں کڈھݨ دا سوچݨ پئے ویندوں۔ ہݨ متعدد واقعات ایسے ہن کہ لوگ قرآن خوانیاں دے اتے بھڑ پوندن، لوگ شادیاں دے اتے بھڑ پوندن۔ ولا اے ہݨ جیویں شادی ہے، خوشی دا ماحول ہا، شادی دے وچ ہک اوہو تہاݙا دشمن نہ ٻیٹھا ہا، اتھاں متعدد لوگ ٻیٹھے ہن، متعدد برادریاں دے لوگ ٻیٹھے ہن۔ تساں ونڄ کے جیڑھے ویلے فائرنگ کر ݙتی ہے، اوندی زد اچ کون آندے، اے تاں کوئی پتہ کائنی۔ گولی کوں تاں پتہ نہیں لڳدا بھئی میں کہیں کوں لڳݨے تے کہیں کوں نہیں لڳݨا۔ ولا جیڑھا عوام الناس کوں خوف و ہراس پھیلائے ہوئے، جیڑھا تشدد والا پہلو جیڑھا ہے نا، او آئے سامݨے۔ کئی خاندان، کئی ٻال، کئی بندے مسلسل اذیت دا شکار ہوسن اور ہݨ تک ہوسن پئے۔ او ہک مطلب ہے نفسیاتی طور دے اتے جیڑھا برا اثر پوسی انہاں دے ذہناں دے اتے، اونکوں زائل تھیندے تھیندے بڑا ٹائم لڳ ویسی۔ اللہ دے بندے، تساں ایجھے جہیں دے اتے کم از کم اے کم نہ کیتے کرو۔ کرݨا اونویں وی نہیں چاہیدا، لیکن سپیشلی جیڑھے ویلے کوئی خوشی دا ماحول ہووے، اوں ویلے بخش ݙتا کرو۔ کوئی غم دا ماحول ہووے، بخش ݙتا کرو۔ کوئی مطلب ایہو جی ٻی کوئی تقریب ہووے تاں اتھاں اے دشمنیاں وغیرہ نہ کڈھیاں کرو۔ اتھاں بلوچکی اپݨی ذرا رکھ چھوڑی کرو۔ اڳے پچھے ہی او انسان ٹکر پوندے۔ ہوں علاقے دا وسدا ہے تاں او کہیں ویلے کتھائیں تہاݙے سامݨے آ ویسی۔ اس قسم دا ماحول پیدا نہیں کرݨا چاہیدا۔ اینکوں میں ذہنی انتہا پسندی آکھساں کہ تساں خوف و ہراس زیادہ پھیلاوݨ چاہندو تے صرف اپݨے مقاصد حاصل کرݨ تہاکوں مطلوب کائنی ہوندا۔ معاشرے دے اتے رحم کرو، کرم کرو۔ ٻی میں ڳالھ کریندا پیاں، احمد پور شرقیہ بہاول پور دا علاقہ ہک، سکھیل ہے ہک وستی دا ناں۔ اے تھاݨہ ڈیرہ نواب صاحب دا جیڑھا ہے نا علاقے دے وچ آندے۔ ہک ٻال ہے، اونکوں گھن ڳئی ہے کوئی خاتون، رشتہ دار ہوسنے۔ اوں ہوں ٻال کوں پالے، ہوں کوں وݙا کیتے۔ او گورنمنٹ اسلامیہ یونیورسٹی بہاول پور دی گریجویٹ ٻال ہے۔ یعنی او اپݨا اچھا برا سوچ سمجھ سڳدی ہے۔ اوندا کہیں جاہ دے اتے پیار والا کھاتہ بݨ ڳئے۔ ہݨ اوں آکھیے میں شادی اتھائیں کرݨی ہے۔ اصولاً تے اے ہے کہ اونکوں جئیں پالے پروالے، اوندے پیو ماء اوہے ہن، اوندے حقدار اوہے ہن۔ اچھا، پیو تساں ہی ہاوے پئے، بھرا ہی ہاوے پئے، تے ݙسایا اے ویندا پئے کہ اوں ٻال نے پڑھیا لکھیا ہووݨ دا ثبوت ݙیندے ہوئے اپݨے پیو ماء کوں، بھراویں کوں، خاندان والیں کوں ایں ڳالھ دے اتے اعتماد اچ گھدے۔ اور انہیں شادی دی تاریخ آن کے گھدی ہے ٻال دے پیو کنوں۔ ٻال دے پیو رضامندی ظاہر کیتی ہے تے شادی دی تاریخ ݙتی ہس نا۔ شادی دی تاریخ طے تھی ڳئی ہے، تیاریاں تھیوݨ پئے ڳن، خوشیاں تھیوݨ پئے ڳن۔ ولا ساݙے اندر جیڑھا شیطان ٻیٹھا ہوندے، او جاڳ پئے۔ شادی کنوں ہک ݙیہاڑا پہلے اوں ٻال کوں آ کرائیں تے مار سٹے نے۔ اوں قتل کر کرائیں، قریبی کوئی کھیت ہا، ہوندے وچ اوندے جسم کوں سٹ ݙتے نے۔ ولا آپ جیڑھا ہے او فرار تھی ڳئن۔ ہݨ میں اے سمجھݨ کنے بالکل قاصر ہاں کہ تساں ایں کیوں کیتا ہوسی۔ اگر تہاکوں ایں چیز دے اتے کوئی مطلب آبجیکشن ہا، کوئی اعتراض ہا، تاں انہیں کوں تاریخ شادی دی نہ ݙیو ہا۔ ہݨ ہک ݙینہوار شادی ہو بچا پیا، تے اے ذہن وچ رکھو، کانڈھے تھی ڳئے ہوسن، دعوت نامے ہر کہیں کوں تھی ڳئے ہوسن، خرچ اخراجات تیاریاں مکمل ہوسن، شادی والے ݙینہہ مکمل ہوسن۔ تساں ہوں ݙینہہ آن کرائیں اپݨی کاوڑ کڈھیندے پیو۔ اگر نہ ہاوے برداشت کر سڳدے، پہلے ݙینہہ کنوں آکھ ݙیو ہا کہ بھئی اے اساں کنوں شاید کم برداشت نہ تھیسی، تے اے تاریخاں مریخاں تے نہ ݙیو ہا ولا۔ مطلب اے، اساݙا اے دوغلا پن ہے، اساں منافقت کریندوں۔ او ٻال پڑھی لکھی، اونکوں اگر کتھیں عشق تھی وی ڳیا ہا، تے اوں اعتماد وچ گھدے تہاکوں، جیویں کرݨا چاہیدا ہا۔ تہاݙے نال اوں انڈرسٹینڈنگ پیدا کیتی ہے۔ ول اوں رضا دے تحت تساں شادی دی تاریخ ݙتی ہے پرلے کوں۔ ہک ݙینہوار شادی کنوں پہلے تساں کہیں انسان دی جان گھن گھدی ہے۔ سکی بیٹی نہ سمجھو ہا، سکی بھیݨ ہی نہ سمجھو ہا۔ پیو تے بھرا رل کرائیں اوں ٻال کوں مار گھتے، اوندی زندگی کھس گھدی ہے۔ تساں اونکوں ہک انسان تے سمجھو ہا، ہک انسان تے ہئی او۔ ہک کارآمد، مفید، پڑھی لکھی ٻال۔ تساں عین خوشی دے موقع دے اتے اوندی زندگی جیڑھی ہے ختم کر ݙتی ہے۔ ایکوں ہݨ پتہ نہیں ڈپریشن آکھوں، ایکوں کوئی ٻی ڳالھ آکھوں، ایکوں کیا آکھوں، میکوں نہیں سمجھ آندی ایکوں کیا آکھوں۔ اچھا، میں ایں ویلے ٻیٹھا تھیا ہک دوست دے پٹرول پمپ دے اتے، اوندا منہ اپݨا بݨیا ودے، کیونکہ 14 روپے ڈیزل پچھوں کمی تھئی ہے، تے او تیل تازہ منگوائی کھڑا، اونکوں 5-7 لکھ دی ݙانگ لڳ پئی ہے۔ چلو، اوندا ایہو ہی بݨدے۔ میں ہی پٹرول پمپ دے اتے ہک ڳالھ ݙٹھی ہم، اساݙے عمومی رویے دی جتھاں ڳالھ تھیندی پئی، اتھاں اے ہک ساݙا رویہ ݙیکھو۔ اے تساں ݙیہدے پیو گراسی پلاٹ ہے پٹرول پمپ دا، اوندے وچ لوک آندن، ٻہندن، کشا گھن کے کھادی ٻیٹھے۔ اوندی صورت حال جیڑھی ہے، او تساں آپ ݙیکھو۔ پتہ نہیں اساں ایں کیوں تھی ڳیوں کہ تساں ڳنڈھیریاں کھاندے پیو یا کوئی ریپر ہن یا کوئی شاپر ہن، انہیں کوں ٹکاݨے لاؤ۔ انہیں کوں ٹکاݨے لاوݨ دی جگہ ہی تہاکوں ݙتی ڳئی ہے، بݨی کھڑی ہے۔ اوندے وچ سٹو چا، اوں ایں نہیں وے کریندے۔ تے جیڑھے شاپر وچ ڳنڈھیریاں گھن آیا وے، ہوندے وچ او جیڑھے ہن، اوندے چپاک جیڑھے ہن، او رکھدے ونڄو، ٻدھ جو رکھسو، او اوسن ہوں ہکے شاپر کوں چا کریں ویسٹ بن اچ سٹیسن، کٹھا تھی ویسی۔ نہ، انہیں کوں سارے پلاٹ اچ ٻہاری ݙیوݨی پوسی۔ تساں اے تھوڑی جہی ویڈیو ݙیکھ گھنو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں انشاءاللہ کہیں ٻی ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کہیں دی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔